سورة البقرة آية 264. تبطل با تو لام صدقاتكم صاد دال قاف بالمن ميم نون نون رئاء را حمزة يا صفوان صاد فا واو تراب طا را با فأصابه صاد واو با وابل واو با لام فتركه تا را کاف سلدن صاد لام دال يقدرون قاف دال را كسبوا کاف سین با سورة البقرة آية 265. ابتغاء با غین یا مرضاتی را ضاد یا را ضاد واو تثبیتا سا با تا بربوت را با واو فآتت حمزہ تا یا وقولها حمزہ کاف لام ضیفین ضاد عین فا یوسبها صاد واو با فتل طا لام لام بصیر با صاد را یود واو دال دال تکون کاف واو نون نقیل نون خا لام عناب عین نون با تجری جیم را یا الثمرات سا میم را الکبر کاف با را ذریۃ زال را ضعفاء
ضاد عين فا إصار عين صاد را فاحترقت ها را قاف تتفكرون فا كاف را